ٹھڈی ہوا۔ کہاں کے رہائشی ہو منیر تم؟ جتوئی۔ پنجاب کے رہائشی ہو؟ کیا مسئلہ ہوا ہے یہ چاچے والا؟ تھوڑا کھل کے بولو۔ چاچا ہے او مولا بخش۔ ہاں۔ میݙے ابے نال ایندی دوستی، مولا بخش۔ ٹھیک ہے۔ میݙے ابے نال۔ ٹھیک۔ انہاں دا آوݨ ونڄݨ ہے پیا۔ ٹھیک۔ او جیڑھا ݙاݙا سہراب ہے، اوندا کائے نہیں۔ اساں اوکوں نہیں ڄاݨدے۔ ایہو مولا بخش کوں گھن آئے سہراب کوں۔ ولا اے کݙاں گھن آیا تساں ݙے؟ میکوں اے پتہ کائے نہیں، میں نہ وار ݙٹھے، نہ یاد ہے میکوں۔ ٹھیک۔ میݙے ابے توں ڳئے، میکوں پتہ کائے نہیں۔ میں قرآن پڑھے نا، میں پڑھاوݨ ہاں۔ ٹھیک ہے، میں پڑھاوݨ ہاں، میں حافظ قرآن ہاں، میکوں پتہ کائے نہیں کݙاں ہے۔ اے میݙا ابا، میں جتوئی راہنا، میݙا ابا شاہ جمال راہنا۔ اے میݙے ابے کنوں آئے۔ ویڈیو جیکی تساں انہیں کوں پٹھی ہے، اوہا کیں بھری ہے؟ ہاں، سݨو تاں، میݙے ابے کنوں آئے، آہدے اے بندہ ہے جیڑھا نا ہندے ہن چھی پتر۔ ہاں۔ انہاں دی شادی کیتی ہے، انہاں کوں پرنایا ہے تے مکان بݨا ݙتے نے۔ اے قرضائی تھی ڳئے۔ ہندے پیسے ہݨ پتر ہیکوں نہیں ݙیندے۔ تے اے ڈرامہ کریندے پئے ہیں جو اے جیڑھا ہے نا ہیکوں ٻدھ تے تساں ہندی ویڈیو ہندے پتریں دو بھیڄو تے ہندے پتر پیسے ݙیسن۔ بس آکھے ساݙے کول، اساں غریب ہیں، پھس ویسوں۔ میں آکھے کجھ نہیں تھیندا، سم ہوندی ہوسی تے او یا اکاؤنٹ چ ہوندے کیا ہوندے، او ہوندی بݨاؤ چا۔ سم ہی ہوندی، واٹس ایپ ہی ہوندی۔ تساں اپݨے اوندا موبائل ہئی بٹنے والا، سم ہوندی اپݨے موبائل وچ پا تے ایندی ویڈیو بݨا تے ایندے پتریں نوں بھیڄو۔ اڄ پولیس تساں کوں کیئں پکڑیا ہے؟ سݨو تاں، پتریں نوں بھیڄو۔ ولا میں ہیکوں پچاوݨ آیاں شہر سلطان، مولا بخش کوں ݙو امبیں دیاں پیٹیاں ݙے ڳیاں۔ میکوں رستے اچ ایویں آہدا آندے مولا بخش۔ میں نہ اوکوں ہا کیتی ہے نہ نہ کیتی ہے، میݙے اڳوں ٻانہہ ٻدھی ہے۔ آکھے تے کم ضرور کرواں۔ میں والی ہا نہیں کیتی۔ میں پڑھاوݨ ڳیاں پیا، میݙے نکے کوں ولا او سہراب تے میݙا ابا گھن ڳئن۔ ایہو نکا ہے تساݙا؟ جی ہاں، جی ہاں۔ تے زبردستی ولا او میݙا ابا ہیکوں آکھے تے ویڈیو بݨا چا، ایندے پتریں دے موبائل تے بھیڄ چا۔ اساں ولا ہی ݙو ݙینہہ نہیں بھیڄی ویڈیو۔ میں تاں چھوہر کوں آکھے نہ بھیڄی۔ میں پڑھاوݨ ڳیاں پیا۔ میکوں پتہ کائنا ہئی۔ چھوہر کوں ولا میݙے ابے آکھے، ہݨ سہراب ہی آکھے۔ سہراب آپ آکھے، اوں آکھے میݙی ویڈیو بݨا تے میݙے پتریں کوں بھیڄ۔ ایں ولا میݙے نکے بھیڄیے، ساکوں اتنا پتہ ہوندا بھئی ایویں تھی ویسی۔ اے پولیس والا معاملہ جا ٻدھیج ویسوں، ساکوں تاں اتنی تجربہ ہی کائنی، غریب ہاں بالکل۔ ولا اے بھیڄیے چا نکے، ایں کنوں غلطی تھی ڳئی ہے تاں ٻال۔ میݙا پیو ڄٹ بندہ ہے، او کوئی نہیں۔ یار، تساں اغوا دا ڈرامہ کریندے پئے ہو، ٻال کیئں ہو یار؟ تساں سوچ سہی مولوی صاحب، حافظ قرآن نہیں، اغوا دا ڈرامہ تیکوں خبر ہے نا؟ اے مہمان ہن ساݙے، اتھاں آئن میݙے اپݨے مہمان تساں کوئی آکھے یار دوستی تعلق نال والا ایویں۔ انہاں دے ہتھ ٻدھے ہوئے، انہاں دے ویڈیو ہتھ ٻدھے ہوئے۔ ہتھ ٻدھ تے او آپ آہدا پئے ہݨ بند کر، بند کر۔ اساں اوندے اتے کوئی تشدد کیتا ہوئے سامݨے کھڑے۔ پر تساں ایہو ڈرامے وچ تساں کوئی پیسے مکائے ہوون بھئی ساکوں تساں ڈرامے وچ حصے وار تاں ہو نے، تساں اوندے ہتھ ٻدھن، ویڈیو ٹھائے ہن۔ اساں ہتھ نہیں ٻدھے، موقع تے کھڑے آپ ٻدھن۔ کجھ نہیں۔ ٹھیک۔ اکھ تے پٹی آپ ٻدھی ہے۔ ٹھیک۔ اساں آکھیا اساں کائنا ٻدھسوں۔ اے موقع تے کھڑے ٻدھو۔ اوکے۔